Donc, bonjour tout le monde. La dernière fois, nous avons vu des propriétés sur la forme exponentielle, la forme trigonométrique, et surtout la forme exponentielle des nombres complexes. Donc, ces propriétés-là nous amènent à utiliser ou à faire quelques pratiques de ces formes exponentielles. Donc, la forme exponentielle elle est très utile. On va essayer de faire l'exercice numéro 1. Donc, dans cet exercice, nous demande de donner la forme trigonométrique et la forme exponentielle du nombre suivant. D'accord? Bien. Alors, en fait, l'exercice numéro 1. La question là, on a Z1 égale 1 plus I. D'accord? Donc, باش نعمل forme trigonométrique قبل. D'accord? Ensuite, قال لي la forme exponentielle. كيفاه أميمة؟ نطلعوا الموديول بعد كنعملوا الكوسوسين ونطلعوا l'argument. صحيح. Donc là, on doit déterminer le module de Z1. Module de Z1 هي شنو هي؟ مع بعض. Racine carrée de A au carré Racine de 1 carré plus I plus 1 au carré. صحيح. Donc c'est racine de 2. D'accord? Argument de Z1, c'est θ, elle est congrue à θ modulo 2. D'accord? Avec cosinus θ. Racine de 2 sur 2 est égal à racine de 2 sur 2. C'est A sur module de Z. C'est égal à A plus IB, d'accord? Un petit rappel. Donc, c'est A sur racine de 2 est égal à racine de 2 sur 2. Et sinus θ est égal à B sur module de Z. Racine de 2 sur 2Z. 1 sur racine de 2, donc c'est racine de 2 sur 2. Bien, علاش بكوسينوس تيتا برك ما نجمش نطلع تيتا؟ الكيستيون لا. علاش يعطيني كوسينوس تيتا برك ما نجمش نطلع تيتا؟ ماهيش بوزيتيف ولا نيجاتيف؟ مش حكايه بوزيتيف ولا نيجاتيف. على خاطر هاش نقول لك شفت الجرافيك هنا اللي عنده هنا. باهي هنا باش نصور لكم سيركل تريجونومتري. هذه ما كوس تيتا ولا؟ وهذه سينوس تيتا. كي ناخذ انا كوسينوس تيتا باغ اكزومبل هنا قال لي راسين دو 2 سور 2. هاي راسين دو 2 سور 2. هي كي نمشي من هنا A ومن هنا A نلقى هذه راسين دو 2 سور 2 اللي هي هذه راسين دو 2 سور 2. ان فيت هنا كي ناخذ راسين دو 2 سور 2 لهنا قداش عندي تيتا ترى؟ شوف عندي تنجم تكون تيتا هاد والا تيتا هذه في الكوسينوس هذه ولا هذه متفقين؟ ايوا احنا لازم صحيح. انا كيفاش نعرفها انا من تيتا هذه ولا هذه؟ نعرفها بالسينوس. اذا كان عندي السينوس هذا دونك هي لونغل هاد، واذا كان عندي السينوس هذايا هي لونغل هاد. متفقين؟ داكوغ. Donc, اش عندي انا؟ كوسينوس تيتا سي راسين دو 2 سور 2. Oui, c'est minus racine de 2 sur 2. C'est racine de 2 sur 2. هذه قد هذه قد هذه. D'accord? Donc, là, c'est un carré. Donc, l'angle là est égal à combien? هكا l'angle هذه كلش عملت لها. طبعا جبن هذا كل حطيت جبن قسمتها لهنا. داكوغ؟ دونك قداش l'angle هذه؟ هذه بي سور 2 راني. بي سور 2 وي. هذه بي سور 2. بي سور 2 90 دوغري. هي l'angle droit. دونك هذه قداش؟ اش عملت البي بي سور 4 صحيح. بي سور 2 سور 2. فوالا قسمت البي سور 2 سور 2. داكوغ خاطر قد منا قد منا. بي سور 4. دونك تيتا est égal pi sur 4 plus 2 d'accord. هذه الميزير برينسيبال بس البي سور 4. متفقين؟ باهي كي نجم نكتبها كونغريات تاع موديلو دو بي. دونك لهنا زد ا هو Z1 égale le module هي شنو هي؟ racine de 2 facteur 2. هاني باش نكتب لكم autrement. هنا
racine de 2 sur 2 plus I racine de 2 sur 2. D'accord? Est égal racine de 2 facteur. Je n'ai racine de 2 sur 2, c'est quoi? C'est cosinus θ. cos θ Cosinus θ. Ou racine de 2 sur 2, plus I Sinus sinus θ. θ. d'accord? واضحة؟ Donc c'est cosinus θ plus I sinus θ. اوكي. هو en fait اللي قوي برشا معناها لهنا ينجم يكتب هكا. شوف انا جو دون توجور دي استيوس. ينجم يكتب يكون معناها قوي بالحق في الماتيماتيك وعنده لي كالكول خاطر فما ناس تعرف الكالكول مليح. 1 بلس اي ماناش عمل الموديل نتاعها سي كوا سي راسين دو 2 ما هو لا يخرجها لبرا. ال 1 بور افوار 1 شنو يعمل هنا؟ 1 سور راسين دو 2 بلس اي سور راسين دو 2 داكور ايغال هذه سي كوا سي راسين دو 2 يحاول يطلع حاجه فيها ان ارغيومون تيتال هنا. هذه دونك سي راسين دو 2 سور 2 بلس اي racine de 2 sur 2, d'accord? Or, c'est quoi? C'est cosinus pi sur 4, cos pi sur 4, plus i sinus pi sur 4. واضح ولا؟ donc هنا racine de cosinus pi sur 4, d'accord? plus i sinus pi sur 4. متفقين؟ هي نورمالمون لوجيكمون تسمع فيها ولا؟ لوجيكمون لي كالكول معناها الريزونمون لازم يكون كيما هكا. تبقى on ne peut pas s'apercevoir على la valeur de θ على l'angle de θ. donc هكا نطلعوا الموديول ومن بعد نستعملوا الميثود هذه ومن بعد نطلعوا θ tel que cosinus θ égale à racine 2 sur 2 و sinus θ égale à racine de 2 sur 2. d'accord? mais الميثود هذه هي معناها c'est plus esthétique en fait. d'accord? خاطر قال لي écrire ça sous forme trigonométrique. lorsque je raisonne de cette manière là, voilà que je suis arrivé avec un certain démarche à l'écriture de la forme trigonométrique. D'accord? C'est bon, تسمع فيا الناس الكل؟ الو؟ نسمع فيك. توا الان موان زي. شوف لهنا نحاول نكون ذكي شوي. اش عامل لي هو؟ هو عطاني الان بلس اي. اش قلت له انا الان بلس اي هذيا؟ الان بلس اي هذيا طلعتها. d'accord؟ تطلع راسين دو 2 الموجود نتاعها. اي علاش يا أميمة تحب الكالكول برشا؟ علاش تحب الكالكول برشا؟ انا في بلاصتك نشوف شفت هنا 1 بلس اي في 1 بلس اي. 1 موان زي لا عاد مش لو بوزي ال 1 موان زي سي لو الكونجيغي. هنا عندي 1 موان زي زد بار صحيح زد 2 تلقى ها توا ولينا هكايا نولوا معناها ذكيين بالحق. ريزون صحيح. فوالا دونك هنا كي نقول هنا زد 2 تيجال 1 موان زي على 1 موان زي تيجال اللي هي شنو 1 بلس اي بقى هكا ولا؟ واضح ولا؟ هذا سي لو كونجيغي دو 1 بلس اي. وقلنا اللي كون الكونجيغي ما يبدلش الموديل. شنو يبدل؟ البارتي ايماجينير نتاعها. اي البارتي ايماجينير في هذيك في الفورم الجبريك. اما في الفورم تريغونومتريك شنو يبدل؟ السيني موان سيني موان اي سينيس. هي الموان اي سينيس تاع شنو تولي سينيس موان موان سير 4. على خاطر قلنا ارغيومون. وي حاجه اللي فكرت بها راسين دو 2 كوس argument de z bar égale à quoi? Égale à moins argument de z. moins l'argument de Z modulo de pi. Égale. Et qu'on veut dire argument de z modulo de pi. D'accord? Donc là, نكتب directement c'est racine de 2. racine de 2 cosinus pi sur 4 Cosinus moins pi sur 4, attention. Je fais l'angle plus i sinus moins pi sur 4. واضح من اليمين ولا؟ واضح. هنا يكون كما قلنا ار كوسينوس تيتا اي كان تيتا بلس اي سينوس تيتا. داكور؟ يعني السيني دو لونجل تتبدل في الزد بار. هنا من دام سي سا معناها ارغيومون دو زد بار سي موا ارغيومون دو زد. علاش قلنا هذا؟ خاطر قلنا اللي كون الزد والزد بار سون سيمتريك بارابور على الاكس دي ريال. داكور؟
الايماجينير برك باش تولي نيجاتيف داكا. دونك هذه الارغيومون دو زد، هذه ارغيومون دو زد، وهذه ارغيومون دو زد زد باء. دو زد. داكوردو. طب شويه بشويه بلي زيكزاريس تولوا تحت. دونك لهنا وعلاش حطيت كوسينيس موان بي سور 4؟ على خاطر كوسينيس موان بي سور 4 هي كوسينيس بي سور 4. دونك نحط سينيوال هنا ما تقلقنيش. داكوغ. ولهنا السيني بلوس هذه لازم تكون موجوده. داكوغ. ار هنا البلوس، لهنا الكوسينيس وهنا السينوس. مي سينوس كوسينيس كوا لو ميم انجل. ما عنديش هنا كوسينيس تيتا بلس اي سينوس الفا. تقول لي هنا موان بي سور 4 وهنا بي سور 4. واضح نرمين ولا؟ الو. وي مسيو واضح. هنا كنحط هنا موان بي سور 4 وهنا بلس بي سور 4 غلط. سي با لا فورما تريغونوميتريك هذا. تقريبا نفس لونغ. داكوردو. باهي. الو زد اي موان زان توا ترى. راك تشوفوا الاي موان زان ترى تشبهش الحاجه. اي موان زان. هيا أمي. هي موان زان بلوس موان زان بلوس اي نورمالمون. صحيح. اي موان زان هي موان زان بلس اي. اي انا ديما نحاول نسهل الروح هذاك. زد 3 اي اي موان زان. نبداو بالبارتي ريال وبعد ايماجينير. صحيح. بلس موان زان بلس اي اللي هي تراك تشبهش الحاجه لهنا. كي نطلع سيني موان فاكتور ترى شلون نلقى؟ الاولى بالكل اللي خدمناها. يا موان موان زد ان. شوف ترى هاني طلعتهم فاكتور. شوف فيها كتيبه ولا؟ طلعت موان فاكتور. هي موجودة هي زد هي الفورم الأولى. سي موان زد 2. واضح ولا؟ زد 2 هي هذه. هي موان زد 2. هي الأولانية. ليه عاد؟ طبعا موان زان بلس اي كيما ان بلس اي. زي هي زد 2 معناها زد 3. اي ان موان زي هي زد 2. زد 3 هي اي موان زان اللي هي سي موان زد 2. واضح؟ شنو قلت كي تبدا عندي زد يبدا عندي زد زد وزد بار فهمنا كيف. خلينا نفكركم شويه ترى. تولي عكسها من الجهة الأخرى. عكسها بارافور لا سيتي سنترال دو سنتر او. باهي خليني نفكركم حاجه صغيره لهنا. هذه قلت زد هكا ولا؟ واضح. وهذه سيمتريك هذه كنا نشوفوا فيها الضوء. سي كوا سي زد. شنو هي هذه؟ زد بار. صحيح. باهي هنا قلنا زد. هاني باش نكتبها اون فونكسيون دو موديول دو زد ار وثيتا. زد يتقال ار كوسينوس ثيتا بلس اي سينوس ثيتا. داكا. هذه سي كوا؟ زد با هكا ولا؟ ار كوست موان كوست. هذه ار كوسينوس موان ثيتا بلس اي سينوس موان ثيتا. صحيح. باهي هذه عندي زد. ترى هذه شنو هي؟ موان زد با. لا اتوندي خلينا نشوف هذه قبل. نعمل ثيرابي. دونك هنا سي كوا هذه؟ سي موان زد. موان زد صحيح. زد بار. نو موان زد هذه. شفتوا هنا زد هذه مي ا وبي ولا؟ هذه سي كوا؟ سي موان زال هنا. داكا. وهذه موان بي. أي هذيك موان زد. فوالا دونك الكوفيسيون موان زي سين تيتا. هذه سي كوا؟ قلنا كي نزيد بي انا لهناك باش نعمل موان زد. شنو يلزمني نزيد بي نسبا. شنو زدت في الارجيومون هنا؟ بليس. دونك هذا كوا؟ الريون هو بيدو نفس بليتو الموديل هو بيدو نفس الموديل. كوسينوس كواترا تيتا بلس بي. تيتا بلس بي صحيح. تيتا بلس بي. الارجيومون هذا كله ولا راه؟ أي موان زي سين تيتا بلس بي. مش موان عادي يومين.
plus اي سينوس تيتا بلس بي. ريتو كي نحب نمبر نرجع لوبوزي نتاعو نضرب سينيو موا نزيد الارجيومون نتاعو بي. تكون متلفت الجهه تزيد بي تولي تلفت بالعكس. داكوردو. باهي توا ترى هذه سي كوا هذه. انا عملت سيمتريك ولا سيمتري سنترال؟ موان زد باء. صح. دونك هنا هذه البوان هذه سي كوا سي نعمل كولور اخر. هذه سي موان زد باء. دونك سيمتريك نتاع هذه ديما برا او سي موان زد بار يبان الاصفر مو سي بون. دونك موان زد بار هنا شنو نزيد هنا اللونجل هذاك؟ لا عندي لارغيمون هذيا نتاع زد بار وشنو نزيدها 180 ديجري نزيدها بي. دونك هذه سي ار نفس الموديل ديما كوسينوس بليس هنا موان تيتا بلس بي. دونك بي موان تيتا ولا موان تيتا بلس بي خلاص ما نساش بلس اي سينوس sinus moins θ plus pi. Je passe là. Cette réponse se termine dans 10 minutes. هاي مازالوا داخلين في الريونيون. باهي هاي دونك لهنا قلنا دونك زد 3 هذايا اون فا ليكري ici زد 3 est égal moins z2. دونك نزيد شنو نزيد هذايا؟ نزيدها بي نسبا با. عندي زد 2 هي سي راسين دو 2 نزيد الارغيومون نتاعها بي. دونك كوسينوس 3 pi sur 4. صحيح بي مون بي سور 4 بلس اي سينوس بي مون بي سور 4 هذه égal racine de 2 cosinus 3 pi sur 4 plus i sinus 3 pi sur 4. d'accord. باهي مازالت واحدة أخرى نكملها مثلا. شنو هي مازالت هي سي Cos pi sur 4, 3 pi sur 4 هي racine de 2. راسين دو 3 بلس اي تاع باش ناخذ راسين 3 بلس اي. اوكي دونك هذيك هي الفورم تريغونوميتريك. داكوغ. دونك زد 4 ايكال راسين دو 3 بلس اي. هاي موديل دو زد 4 اللي هنا ايكال راسين كاري Égal à 2. صحيح راسين 3 كاري بلس 1 كاري ايكال راسين 3 بلس 1 ايكال راسين دو 4 ايكال 2. داكوغ. نورمالمون توا دي كو نطلع هنا 2 en facteur في هذه نكتب زد 4 ايكال 2 facteur de racine de 3 demi plus i fois 1 demi. داكوغ ولا i sur 2 سي. هذه الكوسينوس تيتا وهذه سينوس تيتا. واضح ولا؟ واضح. باهي خلينا نطلعوهم الكوسينوس تيتا وسينوس تيتا. ترى فيت في نعمل هكا انسر تريغونوميتريك. السيركل هذا الكوس تطلع pi sur 6. الكوسينوس تطلع pi sur 6. صحيح. دونك هنا شوف نرمين شكون معاكم انتم؟ نرمين ونوميمه شكون الاخرى؟ اسمع الصوت. انا مسيو بسمع. بشرى باهي يا بس يا بشرى. دونك هنا هذه كوسينوس تيتا وسينوس تيتا. داكوغ. تطلع pi sur 6. شفتوا لهنا انا الاسهل نشوف السينوس. انا عرفت يا اميمه سينوس ما ان دومي ولا نشوف السينوس ان دومي خير هكا خاطر هذه كلها دونك نصها بالضبط ان دومي. داكوردو. وبيان سور توا كي نمشي نشوف الكوسينوس نلقاها راسين 3 دومي دونك قريبه ل قداش هذه اصغر من بي سور 4. ريتها بي سور 4 هذه اصغر من بي سور 4 نورمالمون. دونك قداش لونجل هذه؟ Pi sur 6. بي سور 6 صحيح. باهي دونك هذه ايكال 2 فاكتور دو كوسينوس بي سور 6 بلس اي سينوس بي سور 6 Plus i sin pi sur 6. باهي خلينا نرجع نكتبهم كلهم سو لا فورم اكسبونونسيال. دونك هذه
هذا égal racine de 2e exponentielle pi sur 4 i. اي بي سور 4 بما يقبل بي سور 4 أي. كيف تعديل اللي بعد هيك قداش racine Racine de 2 ها exponentielle exponentielle et moins i بي سور 4 صحيح moins تيتا moins بي الو مرحبا بك راه Z3 شنو هي؟ Donc Z3 c'est racine de 2 racine de 2 exponentielle i i 3 plus sur 4. 4. D'accord. Ben, ensuite, Z4 hein, égal. Jette-moi cette salade. 2 exponentielle exponentielle et pi sur 6. Pi sur 6. Ben, le plus beau ici, au même كما قلت لك قبيله لهنا les valeurs هذوما ils sont simples si je les mets dans le plan. On a dans le plan complexe نلقى روحي نعرف روحي صحيح ولا غلط. D'accord. ونلقى روحي facilement نلقى une bonne manière de vérifier. D'accord. ليش هاكا تبقى برا. به Z1 c'est 1 plus I n'est-ce pas. ناخذ هنا 1 نشوف 1 plus I فين نلقاه 1 d'accord. هذه 1 هذه Z1 d'accord. به Z2 c'est Z1 bas. هذه Z1 هذه Z1 bas qui égale à Z2 d'accord. و Z3 c'est moins Z1 bas. جات لي هنا Z3 égale à moins Z1 bas d'accord اللي هي moins Z2. و Z4 هي racine de 3 1,7 قريب لهنا plus X. D'accord. Donc pratiquement ريتو تشوفوا لونجل هنا هذا تراو هالبي سور 6 راه شوفوا لونجل هذا تراو هالبي سور 4 هاي باينة بي سور 6. شوفوا لهنا باين الموان بي سور 4 شوفوا هذه قداش هذه ترى ومي عندي بي سور 4 2 بي سور 4 3 بي سور 4 واضحة هكا 3/4 معناها نتاع بي هذه كلها بي 3 كا هذه كلها فوالا 3 بي سور 4 دونك هذه بي سور 4 2 بي سور 4 3 بي سور 4 متفقين؟ باهي هذايا سي بون بالنسبة للفورم كومبليك فورم اكسبونسيال تريجونومتريك اكسبونسيال. قال لي توا اون ديدوير اش معناها باش تعمل هذوك اون ديدوير اي موان زي اي موان خلينا ناخذها نقرب عليك شوية لحظة نستعمل لي دوني اللي عندي اللي لقيته باش نستعمله. Z2 puissance 5. sur Z1 à la puissance 4. Z2 à la puissance 5 sur لحظة خلينا ناخذ question. B. Z2 à la puissance 5 sur Z1 à la puissance 4. Donc, grand Z1 qui est égal I moins 1 exposant 5 sur I plus 1 exposant 4. فينهم اللي جاوا ما نسمعش فيها أصوات يا ميس. Alors, donc لهنا هذه I moins 1 exposant 5. Z2 à la puissance 5 sur أي Z2 شنو هي الإكسبرسيون إكسبونسيال نتاعها؟ Racine de 2 exponentielle I moins I plus sur 4 هكا ولا؟ هنا أنا نشوفها لا هذه موان 3 بي سور 4 هذه في بالي I moins 1 فينا I moins 1 moins 1 I moins 1 هاي Z3 هذه c'est 3 بي سور 4 3 بي سور 4 donc هنا 3 بي سور 4 divisé par هذه I plus 1 c'est racine de 2 I plus sur 4 ردوا بالكم ما جاوبنيش كيف ساعدها كيفاش؟ ما سمعتكش قالكش تخدم زاد
ما سمعتكش شكون يتكلم؟ فاكر المترو يا نرمين ولا شكون؟ Voilà. Donc, on a racine de 2 exponentielle. Racine 2 exponentielle i 3 pi sur 4 exposant 5 avec. Sur racine 2 exponentielle i pi sur 4. أنا باش نفكركم quelques formules. على خاطر هنا ديما les formules أحفظ وترك donc. تخدم عادي بالاكسبونونسيال. Voilà. Module de z exposant n est égal. هنا directement نستعمل CR exposant n, d'accord? Donc là, c'est racine de 2 exposant 5, d'accord? Exponentielle i θ exposant n est égal exponentielle i n θ. واضح؟ كيما ال a exposant n, d'accord? Exposant p. متفقين؟ C'est a exposant n θ. Donc, des fois exponentielle i 3 fois 5, 15. Divisé par la racine de 2 exposant 4 exponentielle i 5 pi sur 4. واضح ولا؟ نرمي ما قلت لي مش فاهم على الحكايه الترتيبيه دي مش فاهمها. Donc on va reprendre sur cet exercice là. On a la z3 c'est 1 plus i c'est racine 3 plus i. Il nous demande de déterminer en fait la partie réelle et la partie imaginaire. On donne Z1, Z2 et Z3. Il nous demande de déterminer la partie réelle et la partie imaginaire de Z3 qui est égale à Z1 sur Z2. Donc ici, on avait écrit Z1 sur Z2 par leur forme algébrique. Ensuite, on a déterminé la forme algébrique de Z3 qui est Z1 sur Z2. Nous avons trouvé, on a multiplié par la partie conjuguée, nous avons trouvé que le réel de Z3 c'est racine 3 plus 1 sur 4 et imaginaire de Z3 c'est racine 3 moins 1 sur 4. D'accord? Deuxième question, déterminer les modules et arguments de Z1 et Z2. Z1 et Z2. On va déterminer le module et argument et un argument de Z1 et Z2. Je vous l'ai dit tout à l'heure, on a Z1, deuxième question. Z1 est égal à 1 plus i. Donc, les modules de Z1 est égal à racine de 1 plus 1 égale racine de 2. Et puis, on va déterminer l'argument θ, c'est-à-dire, donc cosinus θ, c'est 1 sur racine de 2. قلنا الموديل برشا. Là, on aura non, module ou argument. On aura besoin de l'argument à la خاطر là où j'ai cosinus au sinus pi sur 12. Ah, aïe, aïe. Sinus θ égale 1 sur racine de 2 est égal à racine de 2 sur 2. Donc, là, Z1 égale racine de 2, d'accord? Cosinus θ plus i. θ égale à pi sur 4. Retrouver à pi sur 4 modulo 2. Pi sur 4. Donc, cosinus pi sur 4 plus i sinus pi sur 4. D'accord? Ben, qui est égal aussi à racine de 2 exponentielle I plus pi sur 4. Voilà, exponentielle i pi sur 4. D'accord? C'est-à-dire Z1. Ben, on passe le Z2, racine 3 plus i. Donc, Z2 est égal à racine de 3 plus i. Un module de Z2 est égal à racine carrée de racine de 3 au carré plus 1 au carré est égal à racine de 4. Net 3 plus 1, c'est racine de 4 égale à 2. Ensuite, l'argument de Z2 égale à quoi? On sait bien que cosinus θ3, c'est racine de 3 sur 2. Et sinus θ est égal à 1,5. En regardant le cercle trigonométrique, on dit sinus c'est 1,5 كما قلت لكم قبيله نشوف الحاجه السهله لهنا sinus 1,5 والكوسينيس racine 3,5 donc pi sur combien? 6. Pi sur 6. Donc égale à pi sur 6
modulo 2 pi. D'accord. Et Z3 et Z2 plutôt, on peut l'écrire égal à 2 cosinus pi sur 6 plus I sinus pi sur 6. D'accord. La forme exponentielle interne. 2 exponentielle I plus pi sur 6. Ça. La troisième question, ça va. On déduire les valeurs de cosinus, sinus. Voilà. Déterminer alors cos ou sin ou tangent. B. Je quitte. Je عندي n. Z3 est égal à quoi? Z1 sur Z2. Voilà. أنا شلون يلزمني نطلع حاجة فيها الكوسينوس بي سور 12 وسينوس بي سور 12 n'est-ce pas؟ Donc نشوف أنا Z1 sur Z2 هذيا. Z1 قداش قلت؟ Racine de 2 exponentielle I pi sur 4. Ou Z2 Sur 2. 2 exponentielle I pi sur 6. Voilà. طلع الفورم تريغونوميتريك نتاعهم هذو. C'est racine de 2 sur 2 exponentielle I Pi sur 4 sur 6. pi sur 4 moins pi sur 6. قداش تطلع pi sur 4 moins pi sur 6 قداش يا نرمين؟ دقيقة ينفع. هاكا عندك لهنا 4 وهنا 2 دونك لهنا 2 فوا 2 لهنا 3 فوا 2 اضرب هنا فوا 3 تطلع بي sur 12. صحيح بي سور تطلع بي سور 12 دونك 3 زي سور 12 3 بي سور 12 موان 2 بي سور 12 دونك هذه سي راسين دو 2 racine de 2 sur 2 exponentielle I pi sur 2. وهذه اسمها هي racine de 2 sur 2 cos pi sur 12 plus pi sin pi sur 2. هذه cosinus pi sur 12 plus I sinus pi sur 12 d'accord ويتقال لك واه هذه شنو هي الفورمه الجبريك نتاعها هذه الزد 3 ما كتبناها قبيله ولا؟ قداش هي ترى؟ زد 3 قال لي طلع لي الفورمه الجبريك مش هكاك قال لي طلع لي الريال والايماجينير هاي الريال نتاعها هي هذه والايماجينير نتاعها هي هذه اون دوتر تيرم يعني تنظم هي هذه نسبة دونك هي راسين 3 بلس 1 sur 4 بلس اي راسين 3 moins 1 sur 4 دونك هذه سي راسين de 3 دونك ici هذه سي راسين de 3 plus 1 sur 4 plus i racine de 3 moins 1 sur 4 d'accord كي نعمل ايدونتيفيكاسيون انا عندي هذه قال هذه دونك تطلع كوس بي sur 12 صحيح دونك لهنا عندي هنا z est égal à z prime signifie que réel de z est égal réel de z prime ou imaginaire de z est égal imaginaire de z prime هذه البروبريتي اللي باش نستعملها عندي نومبر كومبلكس هذا يقال نومبر كومبلكس هذا شنو هي البارتي ريال هنا ترى؟ Racine de 2 sur 2 cos pi sur 12. Racine de 2 sur 2 voilà c'est ça sur 4. donc هنا partie réelle racine de 2 sur 2 cosinus pi sur 12 هذا est égal à combien est égal partie réelle نتاع هذا n'est-ce pas est égal à racine de 3 plus 1 sur 4 متفقين وكيف كيف racine de 2 sur 2 sinus pi sur 12 est égal à racine de 3 moins 1 sur 4 d'accord يعني cos pi sur 12 هي racine de 3 plus 1 sur 4 sur racine de 2 sur 2. Donc là, je peux enlever ça directement. Il faut les deux là, les deux là. D'accord? Donc cosinus pi sur 12 égale racine de 3 plus 1 sur racine de 2. D'accord? Sur 2 racines de 2. Maintenant, on a des 2 racines de 2.
واضحة؟ Racine de 6 plus racine de 2 sur 4. صحيح. C'est égal. Racine de 3 moins 1 sur 2 racine de 2. واضح ولا؟ On est d'accord sur cette partie. Hein? Oui. Donc voilà, c'est juste les calculs. Il faut faire attention quand on a des racines de 1 فوق, tu les tables toutes, tu les 2 racines de 2. حتى تعمل racine de 2 الفوق وتقسم الشركات ما يقلقنيش انا. D'accord? Ou mettre racine de 6 plus racine de 2 sur 4. D'accord? مازالت حاجة tangente. Tangente. Sinus sur cosinus. 12 صحيح égal. Sinus pi sur 12 sur cos pi sur 12. هي السين على الكوت وتطلع. فوالا هذه يتنحى نفس الدينامتير تقعد racine de 3 moins 1. Racine de 3 moins 1. Racine 3 moins 1 sur racine 3 plus 1. Attention. Donc le met sur racine de 3 plus 1. D'habitude, c'est pas beau de voir ça. D'habitude, on multiplie par la partie conjuguée, d'accord? Et ça va donner le conjugué de هذه. Conjugué de هذه. Les racines de 3 moins 1 au carré sur. Donc là, on multiplie par 1 moins racine 3. Tu as 1 moins racine 3 fois 1 plus racine 3. Donc c'est 1 au carré moins 3. واضح ولا؟ C'est égal. 1 moins 3 c'est moins 2. Donc c'est moins racine de 3 moins 1 au carré sur 2. متفقين؟ Oui. هذا Non, عاد monsieur 3 moins 1 عاد مش. Attends. كيفاه؟ monsieur كي تعمل كونجيغي نتاع راسين دو 3 بلس 1 تضرب في الراسين دو 3 moins 1 تعمل ا au carré moins b au carré 3 moins 1. لحظة مرة شوف. ما فماش نيجاتيف. Attends. هي sinus positif ولا négatif؟ sinus تاعها. بوزيتيف. الكوسينيس. بوزيتيف. دونك لازم يكونوا زوج بوزيتيف، تطلع بوزيتيف. وي. لحظة نشوفوا وين الفاز اللي كنا فيها. غير يحس بالفاش. دونك هنا لحظة درجة. الفارس ما عطيتهاش فسخة الفاش. الفاش اللي كنا نخدموا عليه. هذه زعما. هاي سي بون هذه. باهي قلنا لهنا سينيس بي سور 2 صارت سين 3 moins 1 sur 2 racine de 2. Donc racine 3 moins 1 sur racine 3 plus 1. Lorsque multiplié par racine 3 moins 1, tu vas laisser ça tous les 3 moins 1 avec. Et tous les 3 moins 1. D'accord? Donc racine de 3 au carré, donc 3 moins 1. وتطلع لنا هنا سين هذه نحن. D'accord? 3 moins 1 c'est 2. Là, on peut toujours vérifier le cosinus de pi sur 12 jette le secteur هذا pi sur 12. Donc sinus نتاعها positif, le cosinus نتاعها positif والsinus نتاعها positif. D'accord? Donc هنا pour vérifier un tout petit peu. واضح؟ D'accord? Merci فراس هكا. Allô? فارس monsieur. فارس. Merci à Fers à l'attention. D'accord? C'est bon, vous avez peut-être compris حاجة. D'accord? On espère la prochaine fois, les exercices, il y a des très bons exercices. هذه نصلح لكم هذه فيت في مادام مازال شوية وقت. سي ما تنجمش تعمله لنا في PDF. كان نعملهم PDF. هاي خلينا نخدموا هذه في ساعة ترى. هاي ديمونستراسيون هذه أنتم عملوا ديمونستراسيون فيت ترى. قبل ما يقص علينا الواحد ترى.
Allez. Comment est-ce qu'on peut résoudre ça? Quand il soit A, B, C dans C, montrer que 1 plus A plus معناه supérieur ou égal à 1. 1 plus A en module plus A plus B en module plus B en module est supérieur ou égal à 1. هذا هي question تاع préparatoire. شكون ينجم يخدم ترى؟ هاي أنا باش نعطيكم indication. 1 شفتوا 1 plus A هنا 1 plus A qui نحي منها A. En fait 1 égale à quoi? 1. C'est le module de 1 plus A moins A plus B moins B. هكا ولا؟ عبارة ما عملت حتى شيء. n'est-ce pas? Donc زدت A نقصت A وزدت B ونقصت B. Égal donc هذايا. C'est le module de 1 plus A. ولازم تخرج لي A plus B donc moins نفكروا كل واحدة A plus B. plus B plus هاي B وحدة plus B. D'accord? هذه قلنا في l'inégalité de Schwartz هذه كلها A n'est-ce pas? نقسموهم اليوم. inférieur ou égal à quoi? إذا عندي X plus Y plus Z هذه inférieur ou égal à module de X plus module de Y plus module de Z. هكا ولا؟ On est d'accord sur ça. L'inégalité triangulaire شفناها هذه. شفناها pour 2. مادام pour 2 صحيحة pour 3 زاد صحيحة. L'égalité de Schwartz. Donc هذه inférieur ou égal à هنا 1 plus A module de 1 plus A plus module بتاع هذه A moins B. معناها الموا نجم ندخلها ينحيها الموديل داكوردو لي A بلس B و B. بلس موديل B. دونك عندي enfin 1 plus A supérieur à 1 plus A plus B Plus B plus B supérieur égal. supérieur égal à 1. ريت ذكرنا ما خرجتوش كيك بالطريقه هذه ما نجمش نقاوم. لا ما تلقاوهاش. دكا هذوما دي زيكزاليس معناها فما زيكزاليس حلوين برشا معناها تاع واحد معناها يخمم معناها هذه زاده اون فا لا ريزودر راهي فضل لنا في الوقت. باهي خلينا نكملوا كيس عفيس هنا سوا زاد un nombre complexe de module A. اش معناها module de Z1 معناها module de Z au carré égale à 1 هكا ولا؟ معناه Z bar égale à 1 واضح؟ قال لي calculer ça 1 plus Z au module au carré plus 1 moins Z au module au carré c'est quoi? Module de grand Z au carré c'est grand Z